السلام علیکم ویورز، میں جعفر اقبال، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل کلام خیر۔ دوستو، اڄ اساں ویندے پئے سے، ساݙے نال اتھاں کرے علاقہ ہے چولستان دا، جینکوں روہی وی آکھیا ونڄیندے۔ اڄ اساں، بارش دا موسم ہے اور دوست نال ہن۔ اڄ اتھاں کر ویندے پئے سے اساں کھمبیاں، جینکوں مشروم آکھیا ویندے۔ تاں تہاکوں روہی دا وزٹ کرویندے سے۔ اینڈ تک ساݙے نال نال رہسو۔ اگر چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں چینل کوں سبسکرائب کریسو۔ اور اے میرے نال ہیں ٹائم موجود ہن، اساݙے اتھاں کر فیض آباد اساݙا ہک علاقہ ہے، انہاں دا اے زم زم سپر سٹور دے اونر کھڑے ہن۔ تمام دوستاں کوں سلام ݙے کے ساݙا۔ مہربانی سر۔ تے میرے نال نال رہسو تے مزید جیڑھا آپاں ڄلدے سے روہی تے۔ جی ویورز، تے اساں اے جیڑھا روانہ تھی چکے سے اور بارش اے جیڑھا وسدی کھڑی ہے اور اے لیاقت بھائی اے جیڑھا بائیک چلیندے پن اور ذرا سکون نال پچھلے کوں آوݨ ݙیو۔ ویورز، تساں ݙیکھدے پئے وے کہ ساݙے نال اے جیڑھا، اے اساݙے دوست ہن پئے اور انہیں اتفاق دے نال ݙوہیں دا ناں ہے جیڑھا نصیر ہے۔ اتفاق دے نال ݙوہیں دا ناں نصیر ہے۔ ہیلو ہیلو کریسو چا۔ یار، اے ٹوپی ہے جیڑھی نا، میں اے پٹھی چا پاواں، ٹوپی اُݙ نہ ونڄے۔ جمپے کنوں خیال نال یار۔ ماشاءاللہ، ݙیکھدے پئے وے ہر پاسے ہریالی ہے پئی، کھیت کھلیان۔ اور اے ساݙا اپݨا ہک سوہݨا جیہا علاقہ ہے پیا، خان پور دے ایریا ہے۔ اے بھائی ہوݨاں کول ہے جیڑھا او ہونڈا ہے پیا 125، اور اساݙے کنے کیڑھی گاݙی ہے سئیں؟ لیاقت بھائی، کیڑھی گاݙی ہے؟ اے سی ساݙے کنے گاݙی ہے پئی، گاݙیاں ماشاءاللہ ݙوہیں وݙیاں ہن پیاں۔ اچھا ویورز، اساں تاں، ساݙا سفر ہے جیڑھا حالی اڳی تے ہے، اساں زیادہ اڳی تے ونڄݨا ہے، لیکن اے اتھوں ڳئے روہیلے ٻال کھڑے ہن، روہی دے ٻال کھڑے ہن، اور اے ہے جیڑھا، اے کھمبیاں ہے جیڑھا انہاں نے اتھاں کر پٹے ہوئے، تے میں اتھاں کر رک ڳیا کہ انہاں دی ویڈیو بݨاؤں۔ اور اے ہے وے کھمبی جیڑھی چولستان دے اندر تھیندی ہے، پکاؤ تاں ٻہوں لذیذ ہک ڈش ہوندی ہے پئی۔ اور اے تساں ݙیکھدے پئے وے، اے ہکو ہے نصیر بھائی؟ جی ہاں، بالکل۔ کوئی وݙیاں، کوئی چھوٹیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، انہاں دے وچ سب کولوں بہتر کیڑھی ہوندی ہے؟ چھوٹے سائز والی؟ چھوٹا سائز۔ صحیح۔ جی ویورز، تے اساں پڄ ڳئے سے ہیں ٹائم پمپ دے اُتے، اور اتھوں اے جیڑھا اساں پٹرول پواوݨ لڳے سے، اور پٹرول پوا تے ول ساݙا جیڑھا سفر ہے پیا، او اڳی تے ہے پیا، تقریباً کوئی 25، 30 کلومیٹر حالی ساݙا سفر ہے پیا جیڑھا اساں روہی تے پڄسوں۔ ایں ٹائم اے جیڑھا اݙا ہے، اے ہے ہیڈ فرید دا، اور اساں پمپ تے رکے سے۔ اے سامݨے جیڑھا اے تساں ݙیکھدے پئے وے کہ اساں اپݨے موٹر سائیکل وغیرہ دے تیل ہے جیڑھا او پورے کریندے پئے سے کہ بعد دے وچ جیڑھا کوئی پریشانی نہ تھیوے۔ جی ویور، تے اساں اے جیڑھا اتھاں رکے کھڑے سے، ہیڈ فرید ہک اݙا ہے پیا اوندے اُتے، اور اساں اتھوں کر جیڑھا کوئی ضرورت دے سامان گھندے پئے سے، کیونکہ اڳی تے دکاناں کائنا ہوسن، اڳی تے اے جیڑھا سنڄ ہے پیا، بیابان ہے پیا، روہی جیکوں کہندن۔ السلام علیکم جی۔ ہاں سئیں، امب کیویں لئی کھڑے وے؟ امب لالا 180 روپے کلو، 150 روپے۔ یار صحیح سی لا۔ اساں کافی سفر کر تے آئے کھڑے سے، اساں کسے بھائی کنے جیڑھا، اے کیڑھا ہے سئیں؟ کالا چونسا، سفید چونسا۔ کالا چونسا تے سفید چونسا، ایہو کیویں ہے؟ 150 روپے کلو۔ 150 روپے۔ کوئی رعایت کر یار، 1.5 کلو ݙے ݙے، 2 کلو، 2 کلو اے ݙے ݙے یار۔ بھرا تھی تے ہݨ ساݙے نال ایویں کرے تاں ول تیری مرضی ہے۔ اساں کوں پتہ لڳے۔ جی دوستو، اے سیب وی گھن گھدے سے اور نال جیڑھا امب وی گھن گھدے۔ ویور، تے میں کہ امب کوں چیک کر گھنوں کہ مٹھا ہے یا کھٹا ہے یا کیہو جیہا۔ اگر تساں کھاوݨے ہے تاں بسم اللہ لنگھو، تہاکوں امب کھواؤں۔ جی ویورز، تے اساں پڄ ڳئے سے ہیں ٹائم روہی دے اُتے۔ جی ویورز، تے اساں ہݨ، تلے پاݨی ہے اور میں سلپ تھیندا ہاں۔ جی ویورز، تے اساں اے جیڑھا ہیں ٹائم پڄ ڳئے سے روہی تے، اور اے تساں ݙیکھدے پئے وے، اے ٹٻے ہن پئے، موٹر سائیکل زور لاتی پئے۔ اور ہݨ اساں اتھاں کر تلاش کریسوں کھمبیاں۔ ویورز چیک کرو، روڈ تے تاں ہر کوئی موٹر سائیکل چلیندے، لیکن ایہو جہے ٹٻیاں دے وچ آ تے چلاوے بندہ تے ول پتہ لڳدے کہ بھئی واقعی اے جیڑھا موٹر سائیکل ڈرائیور ہے او بندہ۔ زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ویورز، تے اے ہن وے روہی دے نظارے۔ تساں ݙیکھدے پئے وے ریت دے ٹٻے، اور اساں ہے جیڑھا اے کھڑی کیتی ہے موٹر سائیکل، اور موٹر سائیکل ٻہوں گرم تھی چکی ہے، ہیں واسطے اساں تھوڑا جیہا موٹر سائیکل کوں ریسٹ ݙیندے پئے سے۔ سامݨے ہے جیڑھا اے بارش دا پاݨی کھڑے، اور ہیں ٹائم ہے جیڑھی روہی دے اتے بارشاں کافی ہن پیاں، اور تساں ارد گرد ݙیکھدے پئے وے۔ جی ویورز، تے کھمبی ہے جیڑھا سب کنوں پہلے میں تلاش کر گھدی ہے، اے تہاکوں میں ݙکھینداں کہ اے سامݨے ہے جیڑھا اے کھمبی ہے پئی۔ ماشاءاللہ، زبردست۔ اے تساں ݙیکھدے پئے وے۔ اے ہے کھمبی، مشروم۔ ہاں لیاقت۔ جی، جی۔ کتھاں ہے؟ اے سارے کھڑی۔ اے۔ ہاں جی ویورز، تے اساں ہے جیڑھا کھمبیاں پٹیندے پٹیندے کافی تھک ڳئے سے۔ کھمبیاں ساکوں کوئی زیادہ تاں کیا نہیں لبھیاں، لبھیاں ہن تھوڑیاں، ذرا ݙکھاؤ اسیں۔ اے تھوڑیاں لبھیاں، کوئی ٻیاں ݙکھاؤ شاپر والیاں۔ لیکن میرے موبائل دی ہے جیڑھا او ویورز بیٹری ہے جیڑھا نا، او لو تھیوݨ والی ہے۔ ایویں ہے جیڑھا ولاگ ہے جیڑھا مکمل کائنا تھیوے ہا۔ تے میں کہ ویورز کوں ݙکھا ݙیوں کہ امید ہے پٹ امسوں، لیکن فی الحال ہے جیڑھا اساکوں ایہے ہے جیڑھا مل ڳئے نا۔ اور ہیں ٹائم ساکوں بکھ لڳی کھڑی، میں کہ ہک سیب ہے جیڑھا نا او کھا گھنوں۔ تے انشاءاللہ جتھاں رہو خوش رہو، ہیں دعا دے نال ولاگ دا کریندے پئے سے اینڈ، اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔